Bismillahirrahmanirrahim. Ve imma evveluhul hemze. Ev ê ku sê di herfta zêde bûne xumasî, ew serî wî tê ya serî wî hemze ne. Mîslu înfeale. Ê serî hemze weka înfeale bi ziyadetî hemzeti ve nûnî tabî subû xumasî ye hemze û nûn lê zêde bûne muceredî feale ye. Nahw înqata înqîtaan qeta madî înqîtaan mesderî wî. Wehwe ev babê hanê li mutawa'ati feale ji mutawata feale tê. Nahw qeta'tu fenqeta'a. Min jê kir ew jî jê bû. Welî haza la yekûnu illa lazim. Vî qasî viya surekî lazimî ye. Tabî ji wextê mutawata feala mutediyê bal mef'ûl kî be wê çaxê dibe lazimî. Heta mesela ji mutawa feala bi mef'ûla be mutawa dike mef'ûl kî dîsa. Ca ji mutawata feala mutediyê bal mef'ûl ke eklemiş bikirina û welî haza xweş bû. Ema gotiye mutawata feala tenê feala mutediyê bal mef'ûla be ew nabe ew nebûna ew ama viya mutawa feala mutediyê bal mef'ûl kî ye. Tamam. Yani wê eklemiş bikirina ta zahir dibe. Mefhum? Ne? Kur. ومجيء لمطاعة أفعاله نا أسقفت الباب أي رددته مدري قرت فانسفق أو جهاد قرتن وأزعجته من بدور خص أيامات فانزعج أفانا من الشواذ مجوجا بو أفعاله وانا شاص. ولا يبنى إلا مما فيه علاج وتأثير. باب چه إلا إيكو علاج وتأثير تيدا يعني فعل علاج تيدا علاج يعني إيجاد فعل بأفعال ظاهر. وقب دستا وقب يعني أو اشتم كلنا كلنا معرف. تمام. وتأثير خو zaten تأثير. Yani تأثير إيجاد أثري çekin أثري. فلا يقال مثلا إن كلمة إن كلمة ناي. تمام. Çünkü gerek فعل فعل كاتب قبول كده إن كلمة نج أوه نه علاجه و نج أوش بيش نج تأثير أوش نزاد. إن عدمه ونحن فانا لأنهم شو خلاصة فانا نوري. لأنهم لما خصوه بالمطاوعة çünkü وقت في باب خاص كناش بالمطاوعة يعني على المطاوعة ده قلا مش كتير فيش قلنا خاص المطاوعية التزموا أن يكون أمره مما يظهر أثره. لازم كنا قلنا جرك أثري يظهر به. درو ما ولا لازم كنا قلنا جرك أثري يظهر به وهو علاج. إذا علاج ظهر بنا أثري. نور إيجاد فعلي جوارح ظاهره. تقوية بالمعنى الذي ذكر من أن المطاوعة تحصل أثري. وتقوية ومعنى قد يسكت قلنا مطاوعة يحصل أثري. كده أثري أنجح بقى عليه. Evet şey ancak ancak ilginç. بفعل جوار حكي شو وافتعل يجي يفتعل بزيادة الهمزة والتاء نحو اجتمع اجتماعا اجتمع اجتماعا وهو المتواتي فعل أي متواتي فعل نحو جمعته فاجتمع متوب كده وشتوب والاتخاذ يجبو بقنته نحو اختبز أخذ خبزه نوري يعني أو نانكش ولزيادة المبالغة في المعنى. جانج بو معنى مج... عين وكا معنى مجرد يا مبالغة ده. لو اكتسب برش شغلي أي بالغ والطلب في الكسب. مش معنى كسب يا ما ده زيادة مبالغة. ويكون معنى فجر معنى فعلت إنه جذب واجتزيان زيادة مبالغة تتنه. جذب كشان اجتذب كشان. وبمعنى تفاعل جانج مشاركة تتي. نحو اختصموا tartışmış bu. تخاصموا çavuş معنى tartışmış. أفقد يوم. وفعل يجيجي افسري همزة افعل بجات الهمزة واللام الأولى أو الثانية طب اختلافه لام أولى لام رصية دعاء كوكي أولى كوكي دعاء أو زيادة نحو إحمر إحمرارا أي حميرة يعني مجرد يأفه والمبالغة أبي جا أحمرج مبالغة ولا يكون إلا لازما أبواب هذا سورة لازمية ويكشي واختص بالألوان والعلوم وخاصة بلون وعيباه رنگها وعيباه. Şükür. القسم السادس. Min xwe nigînî. ثالث. والقسم الثالث من الأقسام الثلاثة قسم السيا شرسي قسمها ما كان على ستة أحرف من إسا شش حرفين وهو أوجي ما يكون زايد فيه ثلاثة أحرف إسي حرف بتو استفعل بزيادة الهمزة والسين والتاء نحو استخرج استخراج ماضي مصدر وهو أف باب لطلب الفعل بطلب فعلته فرش بوية نحو استخرجت أن طلبت خروجه مخص كدري طلب ذكرتنا ويكر والإصابة شيء على صفته جبو ديتنا تشكي سر وصفك وكا استعظمت أن وجدت عظم إذا تشكي يكي مزنة ولتحولي جبو أويتي جبو دنش دنشترمي يعني جبو دكشكرني ناو استحجر الطين يعني çamur bû kevir. Wêze yani vegereba kevirbûnê. Ey tehewil ila heceriyet yani vegereba kevirbûnê. ويكون معرفة جارة معرفة علتي يعني طلبتها تنة تحولتها تنة إصابتها على صفتين تنة نحو قرر جيجر مجرد استقر وش معنى جيجر بلكي مبالغة هي çünkü زيادة الحروف تدل على زيادة المعنى. وقيل إنه للتلقي قلت لنا تفيد الطلبة كأنه يطلب القرار من نفسه. يعني استقر إنسان كي تخوازه طلبة سكنش خدك. وإفعال يجي إفعال سلبي شش حرفات بزيادة الهمزة والألف واللام. نوري. نحو إحمار إحمرارا إحمر خماسي ويسلسي. وحكم حكم إحمار. أفي عين إحمار أو جي ألوان عيوبة وطعمي لازمية إلى أن المبالغة في زيادة المبنى زيادة الحروف تدل على زيادة المعنى. زيادة المبنى تدل على زيادة المعنى. لا حرف زيادة تصل حرف معنى زيادة كده مش مبالغة فيها حرف زيادة مبالغة زيادة. ويفعل على بزيادة الهمزة والواو إحدى العينين يفعل عليه. نحو اعشوشب الأرض اعشيشابا يعني كثر عشبها يعني ديامياوي والمبالغة أجو مبالغة. وفي بعض النسخ وفعول يمكن نسخة يفعول هي نحو إجلوذ إجلواذ. فهمت بقى؟ وبزيادة الهمزة والواو توي همزة ودواو هنا أي مضى في السير وأسرع يعني عجلك دوام كد ما شاخده وعجلك. ويفعل لا بزيادة الهمزة والنون واحدة اللاميني هي له عن ساسا أي خلف ورجع. يعني خلف أو سنگاوي پاش شو رجع بكوي پیش شو تمام. قال أبو عمرو سألت الأصمعي عنه دوم الأصمعي سؤال كر معناه قصاص چیه؟ فقال هكذا نشان دا هو أو ها. فقدم باطن وسكيوخ پیش دادا وآخره صدره سنگاوخجي پاش دادا. تمام يعني وريك بكوي پیش دادا سنگاو پاش دادا. ترسا اویه ترسا خوسه من خوسه نه. ترسا بات بطن كر. وفعلنا. وفعلنا. يجي فعلنا بسبب همزة والنون والألف. أو إسلام استنقان أي نام على ظهري. سر بشت راسه. وقع على قفو. سر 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 كان. قفا بشتريه نعم. تمام. والبابان الآخران من الملحقات بحاجة أصلا بابي عن سيف عن لا تمام. سداسينة أما جم ملحقاتنا لا نورمال سداسينة. تمام. جبوي خاصي فلا وجه النظم في ما تقدمه. تو تنك آني نوان بنكي إيه درباس يعني تسرا إيه درباس ويا شيء بحثا أوقات ثلاثي مزوفية نورمال كم بيش أو بيش ملحقات. يعني بيرز. وكذا تفعل وتفعل بحط خماسية ده تفعل وتفعل وجم الحقاطة. الحقاطة بتتحرج ضعيفة. يا ضعيفة مش كل معنى كما زريون ركب. تفعل يتفعل تفاعلا تدحرج يتدحرج تدحرج وكذا تفعلا تدحرجا وكذا يعني تقول من طريق أو اتحاد المصدرية. ولم المصنف لم يفرق بين ذلك. المصنف وشرنا قضاء يوم بهبرة بيس كثير وكذا عندنا الحق ما ليس بإجماع بل ذكره ابن الحاج في الشافعي تبع المفصل والشارع تبع ما قيل وفي نظر لأن الملحقات يشترط فيها اتحاد المصدرين. ومصدر تفاعل التفاعل مصدر تفاعل التفاعل ليس متحدا مع مصدر تدحرج يعني مصدر التفاعل شباينه تفهم كيف؟ ايه يقول ساكنين. ما ساكنين. واخر دعوانا الحمد لله رب العالمين.